الحصة الثالثة الجمل حول الموضوع. كيف قضيت يوم أمس؟ كيف قضيت؟ قضا يقضي گزارنا، يوم أمس گزشتہ دن. يوم الخميس كيف قضيت يوم الخميس؟ كيف تمضي معك الأيام؟ جب آپ کسی سے پوچھتے ہیں کہ آج کل حالات کیسے چل رہے تو عربی میں کہیں گے كيف تمضي معك الأيام، كيف تمر بك الأيام. مر يمر گزرنا. ما هو برنامجك اليومي؟ یار آپ کے روزانہ کے معمولات اور پروگرام کیا ہے؟ برنامج، پروگرام. اقضی وقتی بین المدرسة والبیت والمسجد. بس ہمارے کیا معمولات؟ مدرسے میں ہوتے، گھر چلے جاتے، پھر مسجد آتے ہیں، یہی میرے معمولات. الجملة الرابعة: برنامجي اليومي لا يسمح لنا بزيارتك. برنامجی الیومی، میرے روزانہ کی جو معمولات ہے، پروگرام ہے، وہ مجھے اجازت نہیں دیتا آپ کی زیارت کے لیے. هل لديك وقت محدد لمطالعة الكتب الخارجية؟ وقت محدد أي وقت مقرر. بالطبع، جی ہاں. أطالع الكتب الخارجية بعدما انتہی من جميع واجبات المدرسہ. جب مدرسے کے تمام ہوم ورک اور کام کرتا ہوں اس کے بعد خارجی مطالعہ بھی رکھتا ہوں. افرش، فرش یفرش، صاف کرنا. اسنانی، دانت. بالسواک، مسواک کے ذریعے. مسواک کے ذریعے دانتوں کی صفائی کرتا ہوں. افرش اسنانی بالمعجون والفرشات، ٹوتھ پیسٹ والفرشات اور برش کے ذریعے دانتوں کو صاف کرتا ہوں. انا اوقت المنبه لصلاة الفجر. وقت یوقت، توقیت، ٹائم پہ لگانا. المنبه، الارم لصلاة الفجر. ما هو الوقت المخصص لممارسة الرياضة البدنية؟ ممارسة الرياضة بدنية، ورزش. الوقت المخصص أي الوقت المقرر والمحدد. فهذه بعض الأسئلة والأجوبة ما نحتاج إليها في التكلم حول الحياة اليومية، فتحفظونه إن شاء الله.